گل سونهين گلزار سان، او دل پيار سان سونهين. هڪ ماڻهو مگر ڪو نه ٿو سنسار ۾ سونهين. ٻانهن ۾ ڪنگڻ، نڪ ۾ ڦلي ڇلا ويڙهيان آڱريون، جهومڪ ساڻ ڪن ٺهن، ڳچي هار سان سونهين، اوطاق ساڻ جوان ٺهي، پٽڪو ته خان سان، ڪمدار ۽ هاري به زميندار سان سونهين، هنا کنئي بندوق، اهو ڀوڳ ٿئي لڳو، واڻيو ته مگر هٽائين، واپار سان سونهين. ڪپڙن سان ڪو ٺهي ته ڪو هار سينگار سان، پر هي ڊٻائي مهر هڪ يار سان سونهين. صرف ڏهه منٽ ڏيندو ته آئون ڪوشش ڪري هي دل جو مريض سڀ چانهه جي ڪوپ جون ياريون توسان ڳالهائڻ سڀ چئي وينداسين. هاڻي رٺل محبوب گهري ڊٻائي ڪيئن پيو عرض ڪري محترم جناب انسپيڪٽر عزيز الله خان ناگور ۽ محترم جناب خالد حسين ڪراچي کان آيل ايڪسائيز انسپيڪٽر ڀاء عزيز نانگراج ۽ عبدالستار منهنجي خيال ۾. سومرو آ هتي خاص ڪيلي آ. اڇا هاڻي سومرو آ. او توسان ڳالهائڻ اينداسين سومرا پرچائڻ اينداسين توسان ڳالهائڻ اينداسين سومرا پرچائڻ اينداسين پوء جي عزت ڪيئي ته به ٺيڪ آ جي موٽائي نانگور ته به ٺيڪ آ. جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي موٽائي نانگريجا ته به ٺيڪ آ. او توسان ڳالهائڻ اينداسين، توکي پرچائڻ اينداسين. پوء جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ. دوست آئون سائين دوست آئون. وٺي چار سريليون ڏاڙهيون، سوچ ۾ تنهنجي منهن ڇاڙيون. وٺي چار سريليون ڏاڙهيون، سوچ ۾ تنهنجي منهن چاڙهيون. ڏاڙهي اڳي ڏٺئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. توسان فيصلو ڪهڙو رکبو، تو وٽ ڏوهي ٿي اچبو. توسان فيصلو ڪهڙو رکبو، تو وٽ ڏوهي ٿي اچبو. حمير مڃئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. او توسان ڳالهائڻ اينداسين، توکي پرچائڻ اينداسين. جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. ها محمد علي صحيح آ. اڙي پيسا ڏنئي سو، سو ته ٺهيو رهندو، گوليون وڃائيندو تون رهندو، گوليون وڃائي. پيار ڏنئي مون کي. هو يار آ منهنجو بچپن جو. سرين جنريء سان او هڪ رتي رس متن سين، هو جهيڙڻي تون جهڪو ٿي، پاند ڳچيء ڳل پاء، پاڻ وڃي پرچاء، متان رٺو ئي رهجي وڃي. او پيار ڏنوئي مون کي سو ته ٺهيوڻي رهندو، گوليون وڃائين ٿو تون. اڙي پيسا ڏنئي مون کي سي ته ٺهيو، بس سو ڏنوئي مون کي سو ته ٺهيو رهندو، گوليون وڃائين ٿو تون. اڙي رهندو گوليون وڃائين ٿو. جهلي مون ڇڏيو مانء گولي نه هلائجانء جي گولي هلايئي لاڏو پو مان چوندس او دل توکي ڏنم ياري تو سان رکيم ڀلي سمجهي وڃي دل توکي ڏنم ياري تو سان رکيم ڇڏي تون به وئين مونکي منهنجا صنم تولئه ڏاڍو رنم هن هن کان پڇم ڏس ڪنهن نه ڏنم مونکي تنهنجو صنم توکان پوء جيڪا مون سان حالت آ هڪ رب ٿو ڄاڻي مونکي رب جو قسم پنجتن جو قسم ولين جو قسم آهي ڪربل جي شهيدن جو قسم پوتين ۾ پهريل ڇا پيا آهن مونکي سڀني وسيلن جو آ قسم مونکي جنهن ڏينهن کان آ سوچ ملي گڏ کيڏس جنهن سان تنهن جو قسم جنهن جنهن جو چوين کڻ تنهن جو قسم الله جي گهر مسجد جو قسم سائين بخش بروهي چوي پيارا. سائين بخش بروهي چوي پيارا ڪل قسمن جو مونکي آهي قسم توسان ڳالهائڻ اينداسين توکي پرچائڻ اينداسين جي عزت ڪيئي ته به ٺيڪ آ جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. پيارا دوستو محترم جناب حاجي منظور خان رانجهاڻي ۽ چوڌري محمد جٽ محمود جٽ ۽ چوڌري مسرور ۽ ريحان جٽ. محترم جناب انسپيڪٽر عزيز الله نانگريج صاحب. تولي ڳڙ جون مصريون پچائيندس، سڄي پاڙي منجهه ورهائيندس. تولي ڳڙ جون بشريون پچائيندس، سڄي نواب شاهه ۾ ورهائيندس. پنهنجي ڳوٺ جي ننڍڙن ٻارن کي مان وٺي مٺايون کارائيندس. ڪئين اڀريا سج ڪئين لهي ويا، جيڪي اچڻا نه ها سي اچي ويا. او ڪهڙي ديس هليو وئين پيارا پرين. توکان پيار مهر جا وسري ويا. توکي ڪٿي ڇڏيندو ڊٻائي، هٿ ڪيئن پٽيندو ڊٻائي. توکي ڪٿي ڇڏيندو ڊٻائي، هٿ ڪيئن پٽيندو ڊٻائي. سولو سمجهي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به.